السلام عليكم الأخوان بونجور توس مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي 100%. دونك في كينتي جديد ديال ماردي لو 24 8 2021 كونفرينيون ان كورس 1 ا 2h50 بالتوقيت المغربي. دونك تيران اللي هو دو فيل بلا 14 بارتون. غنحاولوا نعطيوكم احسن ما عندنا بين فافوري اوتسايدر توكار ونشوف واش كاين. دونك on commence avec le numéro 1, c'est Faisal Deholay, l'entraîneur Barbero, le jockey Grégory Benoît, 3e, 5e, 10e, 4e et 11e. Donc pour moi غادي ناخذ لكم le numéro 1 ka favori. Et on continue كيبقى ضارب 6 هنا بوحدو. Et on continue avec le numéro 2, c'est Sagano, l'entraîneur Ferland, le jockey Maxime Guillon, la corde 6, 4e, 4e, 1er, 15e, 2e et 1er في لا ميزيك نتاعو. دونك 5 كيبقى خاسر مع 5 مالغري هاد الخسارة مع 5 غادي ناخدو لكم هنا كأوتسايدر. Et on continue avec le numéro 3, c'est Bagel, l'entraîneur Montfort, le jockey c'est Gérard Mousset, 4e, 1er, 16e, 4e et 10e في لا ميزيك نتاعو. دونك كيبقى كبراني على الكاتيجوري تاعي كي نتا تغدا ولهذا غناخدو لكم اتونسيون. Et on continue avec le numéro 4, c'est Letty Fight, l'entraîneur Serlioz, le jockey c'est على لو متر كتبقى عنده 2e 8e 5e 10e 6e في لا ميزيك نتاعو. دونك خاسر مع 5 10 7 اي 9 اوتوماتيكمون سي مور. بالنسبه للكينتين تاع اليوم يعني كان صعيب بزاف، كانت لا كورس تري اوفيرت. انا تبعت لا لين ديال الكات دونك مشيت مع الكات، داكشي علاش ما درنا فيها والو باش ما تقولوش هذا دمص داك الكورسه ومشى. يعني فحالنا فحال جروب اونلي كينتي فيب حتى حنا لعبنا بلا لين ديال الكات. يلا جا منا 7 بوحدو اللي كان كاتوكار و 2 دونك الكات ما بانش هو ورباجو. يلا جبنا 2 سات لي جات لقدام. دونك كينتي كان واعر وصعيب مالغري قتل 6 انا كاع ما لعبت كاع داك الكرون فافوري. والناف تا هو صباحنا لعبناه مي كورسه كانت صعيبه. داك الكنز درنا بلاص استاذ كان اونترينور واحد خص طويل بزاف باش يتجمعوا ويتلعبوا بجوج. دونك كان كينتي صعيب مشى بحال جميع كينتيات اللي كيمشيو. اي اون كونتيني افيك لو نيميرو 5 سي Zailandia, l'entraîneur neige, le jockey c'est Christophe Soumio, 4e, 2e, 5e, 13e et 4e في لا ميزيك نتاعو. دونك كيبقى غالب 6 7 10 9 اي 7 عاوتاني اول 4 6 غلبو 2 مرات ولهذا غادي ناخد لكم 5 هنا كفافوري. Et on continue avec le numéro 6, c'est El Magnifico, l'entraîneur Smaga, le jockey Demero, la corde 7, 10e, 9e, 7e, 9e et 6e في لا ميزيك نتاعو. دونك بور موا هاد 6 كيبقى خاسر مع 1 و 5 ورابح 7 ولهذا سوف أضحي به سي مور. Et on continue avec le numéro 7, c'est Torania, l'entraîneur coloré, le jockey c'est Trolli, la corde 4 en garde de saison 55 kg ونص نتاع تقول. دونك كتبقى عنده 12e 6e 7e 1er 6e et 4e 1er في لا ميزيك نتاعو. مزايا وخصائص نتاعو كيبقى خاسر مع 5 10 9 6 دونك اوتوماتيكمون سي مور. Et on continue avec le numéro 8, c'est Dorazio, l'entraîneur Watel, le même entraîneur de Magnifico 6. Donc Théo Mikhail Barcelona, la corde 2 كتبقى عنده 7e 3e 7e 3e 2e 3e في لا ميزيك نتاعو. اون كاردو 4 باقي صغير غداك اول كينتي مع الطبقة ولهذا غادي نلعبو انا كفافوري. Et on continue avec le numéro 9, c'est Montesco, l'entraîneur Mekhaladi, le jockey Stéphane Pasquier, mal de 4 ans باقي صغير la corde 3 تبقى عنده 6e 5e 6e et 9e 4e في لا ميزيك نتاعو. دونك بور موا 9 كيبقى خاسر مع 5 10 ورابح 7 و 4 اوتوماتيكمون لو نيميرو 9 c'est un tocard. Et on continue avec le numéro 10, c'est Saint Pablo, l'entraîneur Barati, le jockey c'est
Dandine. La corde 8 mâle de 5 ans كتبقى عنده deuxième troisième et deuxième premier في la musique نتاعو. دونك pour moi 10 كيبقى خاسر مع 5 11 ورابح 9 7 4 et 11 automatiquement. pour moi غادي ناخد لكم le numéro 10 هنا ك outsider. Donc من بعد ما خدينا 10 ك outsider on continue avec le numéro 11, c'est Astrologia. Donc l'entraîneur Lerner, le jockey Ronan Thomas, quatrième, troisième, deuxième في la musique نتاعو. Donc pour moi كيبقى خاسر مع 7 14 10 ورابح 14 10 7 يعني رابحهم وخاسر معهم. غنحسب ليه هادي اللي ربحهم فيهم وغادي ناخد لكم ال11 هنا ك tocard. Donc le numéro 11 c'est un tocard pour moi. Donc من بعد ما خدينا ال11 ك tocard on continue avec le numéro 12, c'est Night Dance Man, l'entraîneur Gabriel, le jockey c'est Madmit. Deuxième, premier, dixième et deuxième في la musique نتاعو. Donc pour moi 12 كيبقى كبراني على الكاتيجوري اللي كاين تيتغدا رابح 10 اوتوماتيكمون غادي ناخد 12 ك attention. Et on continue avec le numéro 13, c'est Hot Speed, l'entraîneur Wes Meyer, le jockey Santiago Mel. Donc troisième, sixième, troisième, premier et troisième في la musique نتاعها كتبقى براني على الكاتيجوري تاع كاين تيتغدا. دونك غنديرو منو اتونسيون وغنلوحوه في لاكوتي اتونسيون. Et on continue avec le numéro 14, c'est Ford Generation, l'entraîneur Mekhaladi, le jockey c'est Groblet. Huitième, deuxième, troisième, dixième et cinquième. Donc pour moi 14 كيبقى خاسر مع 11 10 ورابح 11 7 يعود رابح ال11 غادي نديرو منو حيطة وحذر. دونك 14 غادي ناخدو لكم هنا كعود ثامن. كينتي ديالنا كما كتشوفوا الكوش الاول يلا قدرنا نقتلو 3 نويمرات. دونك غنزيدو نخدمو عليه وغادي نشوفوه مزيان ونقيدو لكم 8 هنايا. دونك غادي نعزلوهم ونشوفوا شنو كاين. دونك بور موا غادي ناخد لكم الان كفيسيل دو هويل غنزيد معاه 2 ما غاديش نرتب. دونك 3 5 8 الويت قاتلينو. دونك الويت خصو يتلعب 9 جوج 4 6 9. من بعد ما زدنا 9 غنزيدو هاد 10 تا هو يتلعب وغنزيدكم هنا ال11. دونك 12 13 14 15. هذا بالنسبة للكوش الاول 2 4 6 8 نويمرات. دونك بين فافوري اوتسايدر اي توكار خدينا 5 8 كفافوري 1 كاوتسايدر 10 2 كتوكار 14 11 9 وخدينا في اتونسيون 3 12 13. دونك بوغ الناس لي باغيين لا باز كلا باز دو باز قلبوا على 2 نيميرو دو باز لي غادي يعجبونا غدا. دونك غادي بريفيري ناخد لكم هنايا الان كعود ديال لا باز. نزيد نشوف هنايا. دونك غنزيدكم هنا بحال اللي باغي يلعب الجيملي راه 10 11 عجبوني مزيان. واحد من الطواكر واحد من لي فافوري و ماكسيم غيون على الجوج. دونك نقدروا نديروا لا باز هنايا ب 1 10 11 2 نديرو اكس نزيدو الويت نزيدو 5 تا راه كيبقى زوين. نزيدو 14 9
3 12 و 13. شي واحد حقرنا عليه تما نسيناه. دونك نقدرو نزيدو تا هاد الكات وخا قتلنا هاد لي مارفي راه معروف يتلعب. دونك هكا الاخوان نكونو ختمنا الكينتي وساليناه. مي اللعب راه كيبان ليا هنا. نتوما اللي غيتصنت الفيديو مزيان يقدر يهز احسن من هادشي اللي هزيت. هادشي كما قلت لكم راه ها الكوش الاول وشنو بان ليا فيه. بقى لي نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس كنتمنى غدا كلشي يقدر يتخلص معايا. الله يعاونكم الاخوان.